عاشقاں دے سرور کونین کا فرمان، مجھ پہ یارِ غار کا احسان ہے۔ عرض کی صدیق نے پیشِ رسول، مال و زر کیا جان بھی قربان ہے۔ مال و زر کیا جان بھی قربان ہے۔ ایمان والو، میں قربان جاواں، میں صدقے ہو جاواں۔ آیت کریمہ میں پڑھی ہے ابتدا وچ۔ اللہ فرمیندے، والتین واہ، کمال۔ ݙوہڑا جتھاں پڑھو، کل اتھاں نہیں پڑھݨ ݙیندے۔ میاں، دھی تے پترے تے در تے ہکو ݙوہڑا تے پوندے۔ لیکن اے او قرآن ہے، جیں ویلے پڑھو تر و تازہ ہے۔ کمال۔ خالق کائنات یار کتاب وچ اعلان فرمایا، کیڑھا اعلان؟ اللہ فرمیندے، والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اللہ فرمیندے، میکوں تین دی قسم ہے، میکوں زیتون دی قسم ہے، میکوں طور سینا دی قسم ہے، میکوں امن والے شہر دی قسم ہے۔ بے نیازا، اتنا قسماں کیوں چیندیں؟ رب چار قسماں چا تے اعلان پیا فرمیندا ہے، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ چار قسماں چا تے آہدے، اے انسان، میں تیکوں سوہݨا بݨائے۔ آکھو نا، میں تہاکوں۔ اوہے ٻولو جیڑھے سوہݨے وے۔ اللہ آہدے، میں تہاکوں سوہݨا بݨائے۔ میں تہاکوں سوہݨا بݨائے۔ سوہݨا کوݨ ہے؟ رنگ دی ڳالھ نہیں، قد دی ڳالھ نہیں۔ اللہ دی ذات ڄاݨدی، آکھو زبان دی ڳالھ نہیں۔ اتھاں ہوندی ڳالھ ہے، جیندی دل عربی دے نال۔ آکھو نبی نال جیکوں نسبت مل ڳئی، او سوہݨا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، وݙی حیاتی ہووی، وݙی حیاتی۔ محبوب خدا لا مکان تے ڳن۔ سبحان اللہ۔ اللہ فرمائے محبوب۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ میں تیکوں سݙوائے۔ حق اللہ۔ ایݙوں حوریں دی لائن لوائی ہے۔ حق اللہ۔ حوراں، میݙا محبوب آندا پیا اڄ، جھولی اٹھ تے پنو۔ ہائے ہائے، واہ، واہ، کمال ہے۔ ایمان نال آکھو، جنت دے حوریں کوں کوئی ہے ضرورت؟ کوئی بکھ تریہہ؟ ٻولیندے نہیں وے۔ کئی شے دی کمی؟ کوئی کمی، کوئی کمی۔ مولا کیوں پنوں؟ اللہ فرمائے، حوراں، میݙا یار آندا پئے، میں ݙکھاوݨے دنیا والے کوں، اے او محبوب ہے، جیندی فرش تے وی شاہی ہے، ہیندی عرش تے وی شاہی ہے۔ سبحان اللہ، وݙی حیاتی۔ لائن لائی کھڑے حوراں۔ محبوب خدا ہے۔ حق اللہ۔ پہلی حور آئی ہے، میݙے نبی فرمائے، کیا ݙیواں؟ محبوب جو ݙیوے۔ فرمایا، میں تیکوں اپݨا ابو بکر ݙتے۔ کیا ݙتے؟ ابو بکر۔ ابوبکر دا ناں آوے ولا چہرے سنڄاݨ گھدے۔ ابا ساݙے واسطے تے ݙوہیں برابر ہن، ہک کالا نانگ ہے، ٻیا پگا نانگ ہے۔ بیٹھو۔ کیا بات ہے۔ کیا بات۔ مرحبا۔ ہک نبی دے صحابہ دا دشمن ہے، ٻیا علی دا دشمن ہے۔ ݙوہیں دشمن۔ اللہ تہاکوں سوہݨا عقیدہ ݙتے، صحابہ دا ناں آوے تاں ہاں ٹھردے۔ حضور دی اہل بیت دا ناں آوے، ساݙا جگر ٹھردے۔ آکھو جئیں ویلے میرے نبی فرمائے، آ جا ہݨ، میں تیکوں اپݨا ابوبکر ݙتے پئی ہے۔ فرمایا عمر، طلحہ، زبیر، سلمان، خبیب، آخری ہو رہی ہے۔ جھولی اݙی کھڑی ہے۔ فرمایا، کیا ݙیواں؟ محبوب جو مرضی آوی ݙے۔ فرمایا، اڄ اے ڳالھ ہے، میں تیکوں اپݨا غلام بلال ݙے۔ اور ناز کیتے، کملی والیا، میݙا حسن جمال ݙیکھیا۔ میں انہیں یکڑائیں حوریں دی سردار ہاں، انہیں یکڑائیں کنوں سوہݨی ہاں۔ فرمایا، جے سوہݨی تے سردار ہیں، میں گھوٹ ہی تیکوں سوہݨا ݙتے۔ سبحان اللہ۔ تیں ݙٹھا نہیں، سارے کنوں سوہݨا بلال ہے۔ اڄ محبوب میݙا حسن جمال ݙیکھیا، اپݨا بلال ݙیکھیا۔ فرمایا، واہ ڑی واہ، اتھائیں ٻہہ تے میں آکھ ٻیٹھاں، اڄݨ میں مکے ویساں۔ کیا خبر بلال قبول ہی کریندے یا کائنی۔ توجہ ہے؟ حضور واپس آئے، صحابہ دا مجمع ہے۔ میرے نبی فرمائے، صدیق، تیرے واسطے فلانی حور، عمر، تیرے واسطے طلحہ، زبیر، سلمان، خبیب۔ جݙݨ بلال دی واری آئی، بلال دے ہنجو۔ فرمایا، بلال، او جنت حوریں؟ آہدے، آقا، او جنت اچ کھڑن۔ سئیاں، میں تاں تیرے دروازے دا ٻوہاری دار۔ فرمایا، بلال، کیا مٹھا دی؟ آہدے، آقا، انہاں کوں جنت دا ماݨ ہے، میکوں تیرے دروازے دی غلامی دا ماݨ ہے۔ کیا بات! ہر صحابی نبی، جنتی، جنتی۔ ہر صحابی نبی، جنتی، جنتی۔ ہر صحابی نبی، جنتی، جنتی۔ ہر صحابی نبی۔ کیا بات جی، کیا بات! توجہ ہے۔ اوئے ساݙے پیر ہن۔ بلال ہی ساݙا پیر ہے۔ ابوبکر بھی ساݙا پیر ہے۔ ہاں ٹھردے۔ انہاں دا نام ہے، ساݙا ہاں ٹھردے۔ آکھو کون بلال ہے؟ سݨاواں چا تھوڑا جیہا۔ وݙی حیاتی۔ کون بلال ہے؟ نبی دا سچا یار ہے، نبی دا وݙا عاشق ہے، حق اللہ۔ مصطفیٰ دا غلام ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ابوبکر صدیق ݙٹھے، سبحان اللہ۔ امیہ لٹئی کھڑے۔ سبحان اللہ۔ تتی ریت تے لٹئی کھڑے، چربی پگھلدی پئی ہے، میخاں ٹھوکی کھڑے۔ بلال کلمہ نہیں چھوڑیا، زبان تے میخ ماری ہے۔ بلال دی فریاد نکل ڳئی ہے تے مولا، میرے وال وال تے میخ مارے، پر زبان تے نہ مارے، زبان محمد دا ذکر کریندی پئی۔ اللہ فرمایا، بلال، جی میری آواز۔ فرمایا، ہی ظالم کیا سمجھے؟ اے چھڑی زبان ذکر کریندی ہے، میݙے محمد دا ذکر تیݙا وال وال کریسی۔ سبحان اللہ۔ آکھو بلال کوں آزاد کروا تے مصطفیٰ دی دربار اچ گھن آئے۔ سبحان اللہ۔ آکھے امیہ، ایویں کر ہاں، ڳالھا غلام وچیندیں۔ سبحان اللہ۔ ݙس کتی پیسے طے تھی ڳئن۔ بلال نوں آزاد کروا تے مصطفیٰ دی دربار گھن آئے۔ آہدے محبوب، منت لا چا، ایہو اپݨے لنگر اچ قبول فرما چا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میݙے نبی وی نہیں فرمایا۔ سرکار مدینہ فرمائے، فرمایا صدیق، جی وے میݙا محبوبا، فرمایا ساری کائنات دے احسان میں محمد لہائی وینداں۔ طلحہ، زبیر، سلمان، خبیب، سارے دے احسان لہائی وینداں۔ فرمایا صدیق، تیݙے اتنا احسان میں محمد نہیں لہا سڳدا۔ محشر دے ݙینہہ میݙا رب تیݙے احسان لہیسی۔ اب راضی ٻیٹھو یا ناراض تھی ٻیٹھو؟ اتوں تے ہتھ کھڑا چا کرو، جیڑھے جیڑھے حضرات ناراض تھی ٻیٹھے ہوئے۔ کوئی ناراض نہیں، کوئی ناراض نہیں۔ اللہ تہاکوں مدینے گھن ونڄے۔ اللہ بھاویں ایہا جنج یکی کٹھے مدینے ہووے۔ میں وی رلے ہوواں۔ میݙے سئیں وی نال ہوون۔ اے ساری جنج رلے ہووے۔ ول کیوں نہ مدینے ڄلوں جو مدینہ ساݙا مان اے، مدینہ ساݙی جان اے، مدینہ ساݙا نور اے، نگاہاں دا سرور اے، دلاں دا ارمان اے، مدینہ ساݙی جان۔